ہاں بچہ، پجرا تو سائیکلا شودگا ہے، چون ترا؟ ہاو دل سرپد نہ، مرچی استاد ملنگ پیدا کیں۔ استاد ملنگ و استاد کلیر نہ ہیں، انچہ حیرتیں واٹی چتئیگا۔ بچہ دپا سنبھال گپ کن، تی دپ سک خراب ہیں۔ حیرتی آڈال تو من سمجھانے کہ تئی وڑی نمشتہ گپ جنگا۔ سر تو برو منی سرا بکپ، سر سوب منی شیطان آرا مکن، برو کلی ملی بجن بوار۔ حیرت ما کلی مردمیاں، روگان شہراز آس کی حال ہیں۔ ما نشتہ مرچی ٹکوک سرا آس بجناں۔ ہاں استاد ملنگ، تو جوڑ و وش ئے، تئی سفر خیر بوتا؟ سفر و خیر بیتا، بلے تئی نمبرا چی کلام ہے، میں جنانی تو چستی نہ کنے چیا؟ یار منی موبائل اسکرین خراب ہیں، گرگ نہ بی۔ تو بلائیں مردمے، تو بلائیں مردمانی چک و نماسگا شریں موبائل وتی کیسگا کن کم از کم۔ ما زاناں تو چشیں بے غیرتی نہ، ترا منی واسطہ موبائل گون بی۔ اے اڑے، موبائل سوچ۔ چم خراب بن پائدی نی۔ انچو نام مکن، گڑا انچو بگوش من وتی دیم سیاہ کتگ، منا موبائل گون نی۔ پہ ملنگ جان حال کن، بحرین وشا؟ او من پت، بحرین وشیں پہ بحرینیاں۔ دگر ملک دگریگ نبی، وائے وطن ہشکیں دار۔ چتو دگرے ملک دگریگ نبی، اے درائیں دنیا کسے ہمودا شریں راحتیں کاراناں شریانا۔ تو شے دگر ملک دگریگ نبی، اے ملکا گڑ چی ہا؟ اے نہ من پہ شود کسا نہ پشی۔ شود دیما تہار کن پہ، تو کمکے صبر کن بچار، شود چطور کن۔ بلے ترا میں ارپین نی مارا و ولایت بہد نی۔ دین محمد ہمودا آیا، دین محمد پنیش کتا، دہمی روچا رند مہلوکا تا پاسپورٹ رسگ شروع بی۔ تو چمودا لیٹگ میں کتا کتگے ملکا کہ پوندتگے ہا۔ شر استاد، گڑا ما ترا اجازت کناں۔ پدا انشاءاللہ ملیں۔ شر ناکوڑا۔ چہ اے چونیں نی تئی ہمراہ ایں؟ دگہ شریں مردم زاناں اے ملک ءَ تئی دستا نہ کپتہ؟ اے تو دنبا کتہ؟ اے نہ، اے کاری وار نہ، اے شریں بچکے۔ شی وتی ٹیلگا کہ پہ شری، او کس منی حالا نشہ مشہ کن۔ ہلو۔ ہاں ڈاک بھائی، حالاں بدے باریں۔ ملکا شریں سسٹم مسٹم در نئے، منی سر مر کمو چو درداں یار۔ مچے، مچے۔ گڑا رہیں۔ ادا انچیں سسٹم ہے، ادا بنجو وڑا مردم ساز کناں ملنگ بھائی۔ دکان ہمشی پکا؟ سر، تئی کرا اسکاچ در کئے؟ اسکاچ چی؟ استاد، اسکاچ کجے زن سوراب ایں۔ گڑا دگہ چی بیت انت کرا؟ واٹ ہستیں واجہ، واٹ بیئر۔ واٹ؟ واٹ چی یے؟ واٹ تئی ٹیلگ پل ایں، واٹ ہمے بنجو ایں۔ بیٹا بیئر بیار گوں۔ چنچو؟ چنچو چی یے؟ کریٹ بیار گوں۔ ہاں میر واجہ، یہ آپ نہ تو گلگلا ہے، یہ بیئر ہے۔ مامیر، استاد زندگی چوشیں مچ بی۔ تو ڈولداری سگریٹے دانگے نہ دے گو؟ بیا وزی ترا ہلانجیں سگریٹ تو چیزیں مگندات بیا۔ بو سک وشیں بی، مارا کڑبیں کپسنا کشتا۔ تئی دگہ وڑیں تامے کنگے۔ اے جنین چیزے، اش زیرگا ما واٹی بزرتیں شترا۔ من گسڑیاں ضرور، بلے منا گسڑیں چیز وش نہ بی۔ ڈاکی وشیں ادیگی، کئی سرکاری؟ اڑے ریبڑ، اے ادیکی نہ ایں، اے ناکو حمزہ ڈگار ایں۔ آں گواہی دیاں، پل بانکلیں کا یاریں، پجارگ نہ بی پورا ادیکی۔ استاد تو نی دو ڈبو وارتا تئی چماں کہیر گزاں۔ آں شار ربودگی نہ لوٹی، ما اودا بہر نہ ڈرامبے ڈرامبے وارتا من ہیج نہ بیتا، در گوں دو ڈبو دیگہ۔ شاہد بھائی، ترا گپے گوشاں دلا میار۔ منا تو سائیکل سواری لج کن۔ یہ سائیکل سواری؟ او۔ یہ سائیکل سواری؟ او۔ چل نوکنی جی۔ اڑے او جلال، چینکا انعام سرکار ایر کرتا مئے سرا؟ 5 لکھ تومن سردار۔ اے دوئیں نالائکاں سردار شاہمراد سنگھ نام و سماتاں وار کتا۔ گڑا سردار شنی سزا چی انت؟ سردار شہ چوک سرا برے تیری جنے کشن نے۔ بس، بس، بس۔ تیر یکی مردم دواں۔ اشانی شوکاں بچنے یلو دے۔ سردار، اے لوگا رواں شلوارا پدا مٹین۔ گڑا ما اشانی درائیں شلوارانی شوکاں چت نہ کناں بے سوت۔ چالو کہ گانا۔ یار شاہد بھائی، گپ چہ تو چیر نہ انت۔ من سک انگلاں۔ من وتی زر ءَ ہمشیں سائیکلے کتاں۔ مرچی سئے روچے من سر درد ءَ کشت، من پلجاں۔ ہو، چوشیں منا پواکوی گوں۔ تو بلے گسڑیں چیز نہ ورے گرکیں۔ اناں اڑے، آ روچی من مزاک کو۔ من دو سئے گوٹ وراں۔ ما گسڑیاں ضرور، ما گسڑی مردماں چیزاں نہ دیاں۔ چو مکن، قسم آ روچی من مزاک کو۔ داز مچا گرپی بیماری دے۔ بس شر، مرچی کے بعد منی تی سیادی ہلاس ہے۔ بنے شر، گرک بیتر گوٹی دیاں گوں۔ بیا شر میر، بل گوانڈی گوٹ کے بگیر۔ ای پاکی وا۔ شاہد بھائی، چیز ہمیش ہیں بھائی۔ آ وا چیزی آ۔ یہ تو وا شوم۔ منا چی؟ تو منی پواک سر نہ کپتے؟ بڑا بے بے موشاں۔ اور روک کیا؟ مار گرو کے لائٹ رشیں۔ ہاں، گاری اڑا۔ من کمو زر لازم ہے۔ من چہ کجا زر کاراں؟ چوک و تو ئے، زر چی کنے؟ من تو سائیکل ءَ ٹیل آئل کناں۔ سائیکل آئلان مٹینے یا وتی آئلان مٹینے؟ زنا ما آئل وراں؟ شراب ورے تو ہوگی۔ منی دپا پا مکن۔ من پہ تو ہر وہدا وتر من ترا شک چی واسطہ؟ اے تو گونا زبان راجی کنے نالائکیں ہوپی۔ من پہ تو ہرچ کنے پہلے پلجی کشی۔ ٹھیک ہے جان، زیادہ پلجی بکشی۔ بس یار رمضان مدے مردم سائیکل بہا کناں۔ ہاں ڈاکٹر، سلینڈر بڈیں کجا روائے؟ ہاوڑے، لوگ گیس کٹتر بازار پر کن کایاں۔ بازار چی کنے؟ سلینڈر ہمدا نظام دکان ہے۔ ہاو، ما زاناں نظام دکان گیس ہے۔ بلے ما غریبی کتا تو نی من سرا نہ کپے۔ ہاں، تو یہ دوزتا، ہاں؟ بس کن میں لوگ نزدیکا تو کوکار کتا۔ یہ غیرت دیو پوریں سلینڈر تو کجا غریبی کتا تنا؟ یہ غریبی میں شہمیر لوگا کتا۔ میں ٹیکم جو تو نہ کنا پوپی مر وام مان نہیں، میں غریبی وام شاں۔ شریں تو دوزگا و دوزتا نشے برگا ہے کجا؟ شے بازار برگا پکوڑا دکان پکتو تو گیس کٹتا۔ شہر بہا کرا واٹی کنانی ورانے، پلجی ہمارا کو زانگا تو زانے پاد چپر دے۔ ہاں، برے، سوار بی۔ شہر چادر منا دش تلے دے کہ مگین دی۔ ہاں ڈاکول، دگہ سلینڈر ملینڈر نہیں، مرچی من ٹھری کمبائے رسے وا۔ ارے چارگا نہ رسی دینا، رسی لاؤ تو۔ او ہاں؟ ارے کہ دوزیں بڑا۔ کالیا تو ہمارا برو اودا کور دے، بلکن پشتا ہمراہ کو پیدا کنا۔ برو بیٹا۔ بیٹا جلال تو کس گانے پڑ۔ او ہچ گون نے واجہ، ما غریبی مردم ہے۔ او ہچ گون نہیں۔ ہاں، کس گچی ہے گچی؟ سردار، انگریزی آپ یہ گون ہے۔ واجہ انگریزی آپ مارا پشما گون ہے، ما وت تو نہ کوش وت۔ واجہ ما مزدوری کتا گپتا تو چو مکن، مارا تی پادان گرے، مارا چو مکن تو۔ چی مزدوری کتا تو؟ واجہ مزدوری کتا، غریبی کتا ما گپتا واجہ۔ اور ما ہمشی غریبی آیا۔ تو دیدی چو مکن تو رالے مردمی مزنی واجہ۔ او واجہ ایشیا مبر، مندرکاں گڑیاں ہرچی زیرے بزیر ایشا مبر، ما بزگیں۔ واجہ یہ مندری شہری مندرکی حقیق سربازی ہیں، شہری مندرکاں۔ بہت مندرکاں۔ او واجہ۔ دگہ شمارا چی گوں غریباں؟ یہ مندری کی گڑی یو بازار پنج کلر رساں۔ سردار شاہمراد سنگھ اچھی ہوڑی سریں۔ جوں بو۔ شاہمراد سنگھ ایشیا مبر، یہ منی بلوچ وادیں تی واسطہ دگری کاراں گوں۔ ایشیا مبر مرچی من بزگاں۔ شہر گڑا شما ہمشی بدے سردار، شما تو صدیق کی بزیرے۔ واجہ سردار صاحب، گستاخی مپ، اے ورنا تو کجا گپتا آورتا؟ گپا ماشاءاللہ سک زبریں۔ اے ورنا؟ شے نزانے تو؟ اے وت جلال ہان دم شابے کلاتا نشتا۔ اے مارا گپٹ رستا، ایشی مبر۔ تو زانے گپٹ دئیگ نبی۔ تو واجہ شہری مردمان چوک نو ماسگے چو مکن ایشی مارا بدے۔ گڑ چون بکناں پہ؟ شمارا بغیر مالیتا یلو بدیاں، سردار سرداری سردار ملامت کن۔ و پدا یہ دو نونو منی ہمراہیں، یہ چیزی لوٹن نا۔ شما واہ ماشاءاللہ سمجھداری مردمے زانے۔ شر واجہ تو چو سر نگرے زید کتا، میں سائیکل بر گوں تو چونا یا پیادگے؟ سائیکل بزیر تی۔ اناں واجہ سائیکل مبر گوں، سائیکل منی پید من لوگا کشی، یو ربودگی شی گپا واجہ گوش مدار۔ اناں واجہ شپت نکشی لوگا کشتی من ٹگار مارے کادان سر واپسیں۔ ہاں، شما تو فیصلہ کو نی من سائیکل بزیرم برواں۔ ہاں واجہ، ہاں، ہاں، برو، برو، آسرام کتی ٹیم گرم ہے تو برو جا۔ ہاں۔ ہاں، شتے تو برو، برو، برو۔ کالیا، بیا۔ ہاں واجہ، تی مال کجیں؟ کجام مال؟ تو جذباتی حیریں؟ ہمے تی داشتگیں مال، واجہ میر شاہد ڈاک۔ چون کتا ڈاکا واجہ؟ تو نی بزاں ہچ سہی نہ ئے، تو چٹیں سودائے کتا، تی محلہ من لوگ بہ سلینڈر دوزتا۔ تو واجہ وسرا جذباتی مبی، ڈاکے ما جست کنا، ما عزت داریں مردمیں، تو وسرا مارا چی الزام جنے؟ او تی عزتا جناتے، من سلینڈرا بیارے، اگہ نہ اے ڈاکم تلواد کناں۔ تو مپتا میں سر باتاں کپتگے، ما و ہچا صحیح نہ ہاں۔ اگاں واقعی ڈاکا یہ کار کتا، ما تی سلینڈر دئیوکاں واجہ۔ مارگو کار شمارا بات، براتا راہ دے برو دزی کا، وان نشتہ واجہ ترا مزنیں شکاری گے کا، گواڑالیں لاپا، ما روگا من سلینڈر راہ دے۔ اے، نی شر خدایا دا، اے ڈاکا مارا ذلیل کتا شکران بی۔ ترا بات، ترا ایشی شمراد تی پت برات ایں۔ او پت دگہ سائیکل بر دے۔ کمی۔ سلام تی واٹ گوٹا برات، تی دل نکپی تی لٹا مارا کوشت، تالیگی آواز مننا پروشت۔ بیا عمر بوار شریں۔ دیم پارا تو چو بکنے اگہ ترا نکوشت من بزن بے۔ شریں غلطی و انسان دستا بی تو مارا کوشت پو جنک۔ ای دوا ہمشیں۔ 1,70,000 کلدار سائیکل چیز کو دا شہمراد کو پہ 2000 کلدار ہترا شاہو بجنات ایرات۔ شر گڑا بلے واٹی برتگا مارا پلجیا کشتگا۔ بزیشن برم یار۔ ہاں، شیو ہیجمان نیست، درستاں اپر تو واب بوار، من رد دے گئے تو۔ بس کم کو مان کنا تو مہر کو تو ہر چیز۔ کمو مان کے کمو۔ شہر تو مرچی انچو کن، من پر ما واش سلینڈر those ہاں۔ ہاں بچا، تو شامیر سلینڈر دوزتا؟ بچا امام بخش تو کہ براتا عزت دات نہ کنے، چو بے عزتی مکن۔ تی دپ ڈونڈا یعنی شراب وارتا نا؟ شراب نا، واٹ۔ واٹ بگوش کم دیر وشتر بی۔ ترا اے واٹا ہنچو پیٹے تا تو لوگن دپا سلینڈر پہ ایریا نیلے۔ تو لالا کے کس کس چیزا مفت خدا نبا۔ حتما کہ شامیر گیس لازم بیتا کہ برتگی۔ ترا اگاں گیس کوئی لازم ات تو دگرے لوگ دپا چیز کتیں۔ اے و ہنچیں شومی بے نام با نام بیں۔ ایشی چیز دوزن تا بیتا۔ چرے تو بیل شامیرا۔ تو کلی ملی نشتا من سک شدیگاں۔ کلی؟ ہاو واجہ کلی۔ دراہیں روچا نشتگ لوگ دپا، جاہمی لوگ دپ کلیاں پچیت وا۔ لاپی اینچک بی۔ ہئو نی ما چون کنیں؟ مارا اے برازتکے ء دراہیں روچا ہمیشی برات لٹکا یلو ندا۔ ہئو پدا دگہ وڑیں مردماں، پراڑیں مردماں، سیدھائیں مردم نہ انت۔ دراہیں روچا تی برازتک ہمے ڈاک یک جاگہ نشتگاں شراب وراں۔ و پدا منی اشکنگا گوشی ملنگ تی زامات انت۔ ہئو، ہما روچا منا شومی آ جا کہ من اے زو۔ شما غلط کتا واجہ شہداد۔ اے وڑے نہ کئے زامات کن چکاں برباد کن۔ ما چون کنیں شامی؟ ما و ہمے بلوچی دوداں بندوکیں۔ ہئو، اے مئے سکیں ہرابیں دودے۔ کسانی ء چکاں زامات کننت۔ پدا جنین چکا و ہچ ہبر نیست۔ ہما وڑا پت مات گوشاں ہما وڑیں۔ دنینگا انگہ دیر نگوستہ واجہ شہداد، راہے پہ وتا درگیجگ منی براتی ء کنے۔ من برات، من و اتکگاں مرچی تئی کرا کہ تئی چکا مرچاں و بدیں علتے چتا۔ و تو منی برات ئے و من نہ لوٹاں کہ تو چماں چہ ناراض و دلگران بہ بئے۔ شہداد، ہئو، من وتی چک ء عادتاں سرپداں، منی ہبرا نگی، منا ہم دل ریش کتگ۔ ما ہما وہدا سانگبندی ء یک قولے کتگ ء و ما لوٹیں نی ہما سانگبندی ء قول ء بپروشیں۔ من انچو دلمانگ بیتیاں منی برات کہ تئی کرا بیایاں، بلے منا پادا نیاورتگ۔ منی یک چکے و برباد انت، تئی چک ہم منی چک انت، من نہ لوٹاں آ برباد بیت۔ کلام آگے، پوٹی ریت کو مارے چطور من سری کشے کلام آگے۔ کیا مور کو ہمیشہ ما وسرا کوپ کو ہم یلا۔ واہ شکاری، تو دیر اتکگے شکار کنگا۔ یہ مرگ واجہ تو داشتگا؟ ماشاءاللہ ڈولدارے کبگاں۔ کولے تر راتے وہ شکاری یا یہ کبگ نہ کپنجراں۔ ہوڑ شکاری، ترا چماں جواب داتا تو کبگے کپنجر پرکا نہ با۔ تو زنے کدی شکاری بیتگے، تئی مان بیتا کلی جنگ ورا بیتا۔ نا، شکار گپا مجا۔ تو چوکا چاہی زیر بیار، سیاگا نندے شکاری تی شکار کسان کاری۔ نہ لوٹی چاہ ما، من چو دروگ گوش نہ کناں، ٹگل من دی مرچی، ٹگل، ٹگل۔ دگہ پرینگو اسپیس بیتا تی ٹیکو کام پروشاں۔ ہاو، ٹیکو تی پروشگا یہ رہے۔ دست جان ٹیکو کے شپا کان تی ڈبا پچ کن، درائیں مرگاں بلتے پیشی ورا۔ ترانی مرگاں لوٹاں۔ اوڑے جلال، چاہ تیار بی؟ اور سردار بروتا صاف کن، کمو چاہ گئے تو۔ سردار، مئے تیر یکے بس ترا گون انت۔ اگاں یکے بزاں مئے تیر یکے مارا میش بند کن گوں تپنگاں زیری رو۔ جلال، تو زانے مئے تیر یکے، کالیا زاں مئے تیر یکے، دگر و نزاناں نا۔ اگاں خدا مکن چشیں ویلے مئے سرا بکپی، شما بچارے کہ سردار وتی گنگا چونڈ رکینی۔ سردار، یہ دوئیں چٹیں بے سدتاں۔ پہ 2000 کلدار واٹیا لکھ و 70 سائیکلے مارا دا۔ منی سمجھا نیا۔ تئی سمجھا کہ بیاتکیں بابل گڑ گنگ سربرا تو تے سردار نہ۔ سردار مپتا جہلوی گا 6 ماہ گنڈائی ٹریننگ نہ کتا۔ سردار شریں ڈاڈ نہ بیتاں۔ منا اے برزیں مرد کرا سک ترسے۔ اے کماش دیما جلال جان شریں شریں مردم سرا جہل کناں۔ اے برزیں اوقات چی ایں؟ سردار شر ما شنی سائیکل پگ ہچ پیادگ ترگ مارا پادانی درد کشتا۔ اے سائیکل قربانا ما ترگ واسطہ پر نگپتا۔ شہ باندا رواں بہا کناں کہ سردار کمو کمزور زری کاری ہے۔ ہاں، ڈاکٹر گنوک ہے۔ استاد تو برباد بیتے۔ چیا زنا سرکارا واٹ بند کو؟ انا، تئی ناکو شتا تئی پت کرا، گوشتگی تئی چکا من نزیراں، تئی چک نشہ کن۔ مرگا زورتا منی ناکو۔ من پتا چی گوشتا باریں گڑا؟ تئی پہ چی گوشی؟ تئی پتا ہم گوشتا کہ نشئی بانڈی جوکو نہیں۔ اچھا، استاد گوں مبزاں استادی۔ ترا واٹ گوں گڑا؟ ہاو، پوا کی گوں۔ یہ اکثر واٹ ایشی آپ مانی شوم تی جند مری۔ یہ نیڑیں۔ گرا دوبر گر نہ بیت، پیریں پتاں زار نہ بے سر بی۔ سر بی۔ ایشی کیک کا چہ مرگیں، ایشی کیک تو کلاما ہوندا۔ سر گہرے کا دیکھی دیاں، گہرے کا۔ ہاں، مسیتا چی کنے؟ مسیتا یار چامی شودیم، چام سچگان قدر گوں۔ آ واٹی شو مسیت چی کنگا ہے؟ مولوی صاحب، مرچ ترا ہمارو چل لگی کہ تو انہیں جنتا گندے۔ بڑک۔ مولوی صاحب، ٹانکی کدھر ہے؟ ڈاک بہ دیمے شود گوں، تئی دیم کمو تہار یار۔ نہ کنے، don't mind doctor صاحب۔ اے یار چونیں چپرتی کرا تو مارا آورتا؟ یعنی سنگت چو کمو زہرلو ایں۔ اناں پاپڑ، اے سنگت نوک انت، تئی گرا لج کن۔ اے بانورے نہ، شرابی، شرابی ہم مرچاں لج کن۔ ڈاکو میر، شہ سرپد کنی من سکی جناں۔ من یلا قوالی چالو بکن، شما گوش دارے نا۔ شاد، شاد۔ شر بیتے نی شما منی دل ءِ حق زرتاں آباد ئے تو شادو۔ انسان کہ شر بی، ہر کس پہ آئی ءَ لوٹوک بیت، وہدے کہ آ ہراب بیت، کس آئی ءَ نہ زوریت، وتی چکانی زندگی ءَ برباد نہ کنت۔ زانتکاری ءَ گوشتگ کہ نامرد جن روت، بلے مرد دشتار نہ روت من پت۔ اے گوشتگ یک بے حیائیں مردے ءَ گوشتگ۔ آ کہ مرد بیت، آئی ءَ نہ جن روت نہ دشتار۔ تئی ڈولیں ہیروئینیانی، شرابیانی جن ہم رونت، دشتار ہم رونت۔ کس ءَ وتی لاڑیں جنک اے واسطہ نہ وانینتگ ءُ لائق نہ کتگ انت کہ تئی وڑیں واٹی ءُ شرابی آہانی زندگی ءَ تباہ ءُ برباد۔ دو کماش قول کنت، اے ہم الم نہ انت کہ آہانی قول ءُ مراد سرجم بہ بنت۔ اے یک انتہائی جاہلانہ حرکتے کہ در کسانی ءَ دو ننک سر سودا ءَ بجن۔ منی ہبر ءَ گرے، اے ہبر ءَ وتی دل ءَ چہ کش۔ آ پاپڑی چی ہیں تو جوشے دے گئے؟ ارے من جاگے وانتگا کہ پیستگیں ناہ سرا شراب اڈ بی۔ نی مردم کنگلا ایں، ما ارادہ کتا مردم what factory پچ کاں وتی وڑی بی شتریں۔ او اڑے شر کنے، واٹ و زیرگ نبی، یا پوا کی قیمت 500 کلداریں۔ تئی فیکٹری پدا مئے وت سات بی، مئے واٹ پیری ایں۔ او شر برے تو پورت بدیے۔ ہاو، ہاں۔ گڑا شر لہڑ دے شے دے، جنوکانا دے۔ گڑا شر لہڑ دے۔ ہاو، برابر ہے۔ کیا بوئی آئے گئے؟ ہاں۔ بیا ڈاکو بھائی ٹرائی بکنے، نیڑے انگا نا۔ اوسترے موسترے پرے۔ پاپڑ تو رزوا بیتے، ڈاک تو ہیر کوش بلے، بری اسپتال کلام اندے۔ ڈاک، ڈاک، ڈاک۔ ہاں پاپڑ، چی بیتہ ڈاکا؟ اے سکیں ناسرپدی تئی سنگت۔ من گوک واسطہ لہتے ناہی اڈ کتا، واجہ وارتگا۔ شر ملنگ جان، گڑا منی کار نیت گے، من جاستے۔ مہربانی۔ وشیں قربان، وشیں۔ از کجا می ہستی حاجی؟ از کجا می ہستی حاجی؟ ترا واقعی عقل مان نی، تو بے سود دیے بچا۔ چیا من عقل مان نی بارے؟ پاپڑ گوشی تو گوک ناہی وارتگن بگڑتگے۔ دروغ بندی پراڑ۔ من گوشی what factory اڈ کنگا آیاں۔ نتی ناہی گون تا لہڑی داتا گوشی ناہی سرا واٹ بنی۔ وارے نتی منا بگڑتا۔ گوشی تجربہ ہی کنا۔ السلام علیکم۔ سنگت، اے علاقہ سیاسی و چاگردی مردم کئے؟ مارا اے چیزے جست گرگی۔ انی علاقہ ڈوکے لیٹن سیاسی و چاگردی مردم در کئیت، بلے مئے بازار ءَ گوں سیاست ءَ ہمگرنچیں مردم واجہ شامیر انت۔ شر واجہ، واجہ شامیر ءَ لوٹائیں گوں۔ شر واجہ۔ مرد گوش امیر ءَ چی کنیں ما کانگوں۔ واجہ ما چہ نہنگ اسٹوڈیو نیمگ ءَ چہ اتکگیں، ای وبا ءِ بارہ ءَ و ای علاقہ ءِ بارہ ءَ چیزے جست کنگ لوٹیں۔ بکنے۔ واجہ ای جنگلی علاقہ ای، ای علاقہ ءَ ای وبا مطلب کرونا ءِ رکگ ءِ واسطہ ای علاقہ ءِ نمائندہاں و علاقہ ءِ عوام ءَ چونیں گامگیج زرتہ؟ جی واجہ، ای علاقہ ءِ نمائندہاں علاقہ ءِ واسطہ باز ترقیاتی کار کتگ۔ پیسرا کہ کرونا ویکسین جنگ ءِ مہم کہ ما بندات کت، گڑا اے علاقہ ءِ مردم ویکسین جنگ ءِ واسطہ تیار نہ اتاں۔ پدا ما لوگ پہ لوگ ءَ ترتیں، مردم منائینتاں، ویکسین جنگ ءِ واسطہ تیار کتاں۔ دروگ! صاف پلگاریں دروگ! شہمیر کمو لاج بکن، مند مردم دنگا چو بیوقوف نہ کہ توے سمجھگائے۔ سر، ترا اگہ گپے جنگی گڑا میک دیما بہ، منتواراں۔ اے شرابی گپ جا شما منا دا چہ لوٹائینتا۔ شہمیر سیاہیں دروگ بندی۔ وہدے کہ ویکسین جنگ ءِ مہم بندات بیتا، اے مند دراہیں سرپدیں مردماں پیسرا وترا ویکسین کتا۔ گڑا واجہ، اے علاقہ توکا دگہ چی ترقیاتی کار بیتا؟ بلے، ردیگا بگر تا موکندرا، بلوا بگر تا ہپسکانا، ادا روڈ، اسپتال، اسکول، بجلی، الحمدللہ۔ گڑا سر، درائیں آسراتی ہستاں؟ تو پاں پورو بیگا بیل۔ مطلب روڈ، اسکول، اسپتال، بجلی، الحمدللہ اے چیز نیستاں۔ باقی ساکی، نشہ، دزی، اے چیز سر عام ہیں۔ منتوار واجہ، تو وتی راج ءَ چی کلوہ دیگ لوٹ ئے؟ منی کلوہ پہ بلوچ راج ءَ اش انت کہ مردم بایدگیں ماسک دپا بکناں، بغیر مطلب ءَ لوگا در میایاں و مچی میڑی مکناں۔ منتوار سر۔ پادا بریں۔ دکان بند ایں۔ اے ٹیم بے وہد ایں، اے ٹیم دکان بند کناں۔ نوکی حال بود نشکتا؟ نہ، بازار وجہ تو پیداک ئے، ما ہمدا نشتگیں، ما چیا سہی ایں۔ جنگ و جدلی چشیں حال بود نشکتا؟ نہ، چشیں حال ما نشکتا۔ مردم ہچ سہی نہ، مردم کیا وتی بکن۔ حال کن بری مردم چہ اسپتال آورتنت نا؟ کئے؟ ملنگ و ڈاک۔ انی می شہر جتاں اودا۔ انا؟ انا نہ۔ شر، شما مسئلہ چی بیتا؟ مسئلہ چی نہ بیتا، تو ہمے گپا بجن۔ تو زانے اے ہر و نشوہاں راہ پیداکتاں۔ اتکاں ڈائریکٹ منی کالارا گپتے، ما ہما سلامتی مردم، آ ملامتی مردم۔ ما بس دوئیں دست چوکتاں، منی نزیک ما اشاں چکرگ پوکی اگا بال کو کپتاں سائیکل چکا۔ کپتاں سائیکل چکا، گڑا ہمدا بیہوش بیتاں، ما پشت ماندا اتکاں، بلے ما چون معلوم بیتاں کہ گاڑی والے چست کتگاں، برتگاں اسپتالا۔ نی ما گوشاں بارے چطور بیتاں، شاں ٹانکا آتک، دگہ مسئلہ ایشان سرا کپت۔ ہمیش انت۔ اے وہنی نظام دکان کلپی ورگا اتاں۔ ہاو ہاں۔ اللہ شکر، اللہ تو رکینوکی ئے۔ شریں دگہ مصیبتی ہمے گٹا نبی۔ شر تاں، ہاں؟ شر تاں۔ شر کہ شر بیتگاں، ما وا بچا سلامتی مردمے ردا گیشتر مردم مارا ملامت کتگاں نا۔ ہاں۔ سیاسی مردمے پد ما کہ آ وا ہر ملامتی مردم۔ نی مارا رندا گوشتے تو چی اشاں کو داب داتگ گوں۔ سردار، تئی ہڑکہ پہ زرا در نئیت، شریں سائیکلے مارا گون ات بہا کو، کالیا ءَ زار کو، تئی شومیاں۔ جلال جان، سردار ہمراہ چشیں سائیکل مچ بی، بلے نی سردار دل پہ سوپریا بندیں، نی چاریں سوپری پچ گریں۔ مارا کستی ہرا نہ دگو بے تیریں تپنگاں، یہ دوئیں بے ست اللہ میں واسطے پرشتہ کتاں را داتاں۔ بیا۔ سردار، سائیکلے توار ایں۔ بس سر، تو برا داسا کر، من ترا پشت کور دیاں۔ سردار، اے چی مزاکی؟ تیر یکی تئی تپنگا، من ترا منا پیسر کنے۔ بابا، ترا گونڈائی ٹریننگ نیست۔ گونڈائی توکا ہر وہدا گنگ سربرا پشتا بی، گنگا کور دا۔ چیا سرپد نہ بے؟ ہاں، شر نے، گڑا من دیم نہ بوں۔ تو نی ہنچ کنے تو منی گپا ہچ نہ گرے۔ اے نہ، مرچی تو پیسر، من ترا کور دیاں۔ بس شر، من پیسر باں، بلی من جناں ترا شد کشی ہو۔ من شومانی دور گپتا دامی سردار ایتی۔ تو نے دم دوما کو ابھی۔ اوہو، اے سردار میرا سک مرگ ایں۔ انا میرا گواشتیں تو ڈاڈی نے اڑگا پیسر بھی نا۔ ادرم شی آواز نہیں۔ تپنگا دور دیے، سردار اشمار چاری نیمگا گیرا کتا۔ تپنگ مارا کجے؟ یا آواز کجا کو پیدا کس رہے؟ سردار نے داز گوشتے۔ واٹر کائیں، واٹر کائیں۔ سردار تو نہ سرے، تو چاری نیمگا گیرا ہے۔ او سردار مرچی تو اللہ میارے۔ سردار نہ کنے تیر یک، سردار بچکی نہ کنے سردار۔ شر سردار تو چی کنے آرو داز مدازے؟ ترا دجکوے وا۔ بے وار ترا جہور باتا۔ شر استاد سائیکل کجے؟ من دلبر، شما سائیکل من گوانے مرچی من کالیا دا رادا میٹنگیا۔ سائیکل کئیم پد راہی دیاں ہو۔ شر سردار تو باگی ئے، چیا بریں؟ یار رندے من چہ شرابا پریں گاڑی یے بو۔ منی سرا کیس کنگ بیت تو من وارنٹ بیتاں، من پیشی نہ جت و پدا ہمشی شوم برات کوہ گراں ویل۔ سردار واٹ ناتن پیش بند تہا یا پرن تو بیال۔ ماشاءاللہ، زبریں گپ ہرچی تو راست گوشت۔ شدے چاراں گٹ گرن ٹانگ وشی۔ بس چیے دنا؟ بس واجہ لاپ سیری نہ، بس نہیں۔ تئی وتی ہڑکا در نہ، تئی ہمراہ چکے بدے گو۔ اور راست چی واجہ من گٹکے بدے گو۔ جور راست گوشی۔ اے دوئیں واشاں کہ اے بے ہوش بہ ماشن تپنگان بریں۔ شن چماں چہ زانگ بی حیرات مردماں۔ مرگ گو حیراتی مارا بات۔ سائیکل تو پر راہ گوزگ نیلے، پیش بند تو پر کپگ نیلے۔ نی تئی حیرات ما بیتیں، چس کن ڈاک واٹا بریں۔ نروش مارا مکشاں۔ آ پر تئی تیر یک یا مردار تو وتی تیر جا۔ تئی حالا ما معلوم ہے، تپنگا ما برائیں بنیں۔ بیارے ملنگ۔ سردار بیا سائیکل دیکھا دے، سائیکل کے خراب ہے بیا۔ برو بیٹا جلال۔ تو جند بیا، تو بیا، تو بیا۔ واشی۔ شما لوٹائیں کہ ادا مول مراد اشیں کہ ما شما کنا یک کارے۔ شما بروئے حاجی باغا، مولا لیاقت باغا، ہر چوشکیں قرضے ہا درستاں برے۔ ما شما وتی بازار کنیں قرض بند۔ شرے نا؟ ہاں۔ ڈن مردم مئے بازار مئے آیاں، مئے مردم ڈنا مرواں۔ ہاں۔ چیا کہ بیماری گوں تیزی ءَ شنگ بیگیں۔ گڑا شہر ما راشن زیرگا کجا برویں؟ ترانی بزاں شد کشی۔ سامانا نظام دکانا بزیرے۔ وہدے کہ یہ راشن کٹتا، رندا ما نظام راہ دیں بازارا، سامانا زیری کئیتیں، پد نظام کنیں لوگ توکا نظر بند، ڈنا ہچ دراگے نئیلیں۔ احمد علی، دو سے روچے تو گار بیتگے، کجا بیتگے؟ من پیرکا وفات کتا، ما مانگو دزگٹ بیتگاں۔ یہ بازا کدی برزا شو؟ ایشو کاسی کاری حرام نہ کتگا؟ واجہ موت کار حرابی و کار شری نچاری۔ یہ نونو بازا ہچ نگیشتگا۔ یہ دلمانک من وتی نماسگاں سیر کناں۔ یہ بازا شو برزا، ہاں؟ پو مرکمی دم انچو صبر بکن کہ آ وتی نماسگاں سیرا بکن، انچو کہ مرکمی گو صبر نکن۔ شارے تو بگوش چی بیتا؟ مچا کپتا مرتا۔ تمیز سرا گپ جان وفات کتا۔ شما پیریں اچے بے سود دی موتان مران۔ من اشکنگا تیا بوم پیرو۔ شپا عشاء نمازا شی روگا تو شپ چیرا ڈکر کتا مرتا۔ ما اتکیں تئی کرا سیاستے بہ سکیں، تو زور مئے بی پی ءَ 100 سر برے۔ ترا معلوم ہے ترا بی پی جیند نہیں ہے، تئی بی پی تروس بی پی ہے۔ تو واجہ اکبر ءَ بچار، اش پیرک نام بارے ماننگو۔ ایش پیرو امریکہ صدر نہ کہ نامی اکبر نہ کہ، ایش پیر کوڑے روچے لک میریتیں۔ یہ رنگا اکبر چی مردگاں پر باں، گڑا دنیا گپاں کجا چی لکھاں؟ اکبر ءَ نام دئیگ لوٹی، اش نماسگ اتکا یہ نابودیں، سوبگینے اتکا ترا پانیگے۔ زیم دور کو شکیل شگزا، بزاں نبیلا من دی، پو گونتی کلاشی، گاجا، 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 جتی پتی۔ شر چو دروگ نہ لوٹی تی، دروگان گوش درگا مر دم بو گوٹے ورم۔ شریں آروچی تو نوا کہ ترا مبارک بہ بی، ما واٹ نہ وراں، ما یلہ کتا، زیت تو پدا نشتے وارت گوں دگہ شامرا سنگے مئے سرا چٹی کو۔ من باز جہد کت کہ وتا دیر بداراں چہ یہ لعنتا، بلے نی یہ منی رگ رگا ہواریں، اشیانی ہما مرگی بسندی۔ یک جاگی ما وشیں گریبی دیتا کہ تو کائے گوں۔ چونیں گریبی؟ کجا دیتا؟ گاڑی اسٹمپنی ئے، برنے بازار ءَ بہائی کنے، دکان با مارا وشیا رسی۔ خالجی منا تری بکشی، بلے من دزی ہچبر نہ کناں۔ ماشاءاللہ، دزتگیں چیزانی زراں ما شراب کناں، تو نندے وش وشا ورے گوں، وت دزی نہ کنے، ہاں؟ پہتوینی ئے تو، ای وڑ نبی قرباناں۔ بس شر ایں، من کایاں گوں، بلے من دیر اوشتاں، وت بیار بلے۔ ہاں، شر ایں، گڑا ہمے وڑا بگو نا۔ برائے مہربانی جعلسازی سے بچنے کے لیے استعمال کے بعد خالی بوتل چھوڑ دیں۔ واجہ کمال تو جوڑے ڈاڈے؟ شکر الحمدللہ، اللہ رحمت ایں۔ تو حیر وشے؟ شکر، من تی لوگا روگا اتاں، بلے شریں من ترا ہمدا دی۔ چیا حیری؟ واجہ کمالاں، منا ترا گوشگا دل نبی، بلے من ترا گوشاں، دوشی تی چوک ملنگ گوں ڈاکا اتکگا منی لوگا، ٹائر گاڑی بوتکگ و برتا۔ ماسٹر صاحب، انسان کہ نشہ آماچ بیت، نہ آ وتی کسے ہمساہگ ءِ ہیال ءَ داری، نہ وتی جندرے لوگئیگا۔ منا اے گمان نہ بیتگ کہ ملنگ نی دزی ہم کنت۔ ہئو، مرچاں دزی ہم کنتیں، لٹکیں بچکانی ہمراہ ایں۔ نشہ اگہ شریں چیزے بیتیں، کس ءَ تئی چکاں نہ داتگا، ہر کس ءَ وتی چکاں و وتی وارثاں داتگا۔ ہئو ماسٹر صاحب، شریں چیزا پہ کس دگرا دوست نہ داریت۔ او ملنگ بلے لوگا کئیت، ما آئیا مڑان گوں، تئی ٹائرا پچ گراں ترا دیاں۔ نا واجہ، ٹائر من دی، ٹائر من پنچر والا کرا در گپتا، ٹائر من وتی پچ گپت۔ من چہ تو پہلی لوٹاں ماسٹر صاحب، اے چکا بازار ءَ گوں مردمانی دیما منی سر جہلا کتگ۔ استاد، تئی ناکو ءَ نوکیں زاماتے داشتگ و سیر کار پہ تیزی ءَ بیگا انت۔ ڈاک، تو زانئے من بانڑی نام کئے کتگ؟ اناں استاد، کئے؟ گلزمین۔ داں ملنگ زندگیں، ملنگ ءِ گلزمین ءَ چہ ملنگ ءَ کس پچ گپت نہ کنت۔ نزاناں استاد، منا ترسے ماں لاپا ایں۔ من و تو ہر وشیاں ہوار و یکجاہ بیتگیں، نی باریں سکیاں تو منی ہمراہداری ءَ کن ئے یا نہ؟ استاد، چونایا من مرگ سک مرگ ایں، بلے تئی ہاتری اے چیپک دلبندا 10 تیر جاگہ دات کناں۔ ترا ہما روچی من ناکو لوگ دپا دیت، تو ہیپا منا ڈانگ نہ بورین ئے۔ آ روچی من جذباتی نہ اتاں ملنگ جان، گندے من جذباتی بباں، من زمزیل نہ پیم نہ باں۔ تو زانئے کہ شیر نرمزاری تئی ہمراہ ایں، پمیشکا تو وتی دلبند مہک کتگ و تر ئے۔ پکیا، من جنگان کسہ برو دودا جست کن، تو اے ٹی وی بہر نہ بیتگے، من ہر رو ردے لاڈ گپتا، انگا من گندی چماں جہل کن۔ تقریباً تو اے گپاں چپ چوٹ جنگا ئے، لٹ تو وارتگاں تو من کر نہ من ئے۔ تو کدی زن من گپان سرا باور کتا کہ مرچی باور کنے؟ تو گٹکوے ورے تئی دروگاں مارا کشت، مہلوک ڈولے ڈولے وا کس تئی رنگا نہ۔ ملنگ جان، آزمان ءَ سیم و زر کاراں ترا باور نہ بیت، دو جہان ءِ نعمتاں یکجاہ کناں ترا باور نہ بیت۔ ہاں، تو کدی ڈیو پچ کنئے سکے؟ اے ترا کیا داتا؟ ما اڑے سیریا شتاں، سیٹان سیرا، اے ہمودم چست کو۔ ترا کیا سیٹان سیرا لوٹتا؟ ما نی لوٹگے لوٹاں، ما نی تمبوے جتم شتاں۔ سردار، تو ہار کجا گپتا آورتا؟ مردا جلال جان، سئے چیز براہی، تپنگ، اسپر و ہار۔ سردار، ہار نہ ایں، گڑا ہاپس ایں۔ ہمیش مانا یک ایں، ہر ہپت رنگ نہ۔ ماشاءاللہ، تو گڑا نوکیں بور سواری ئے وا۔ شر سردار، سائیکل والا مارا نہ کشی، بلے ما کجا روگا ایں؟ بورا تاچینی انگو، تاچینی آنگو۔ اولی تر آتک بورا، یعنی تاچینگی بورے، یہ ور روت کتا۔ ہاں بچکاں، شما اے ہر کش کجا روگا اے پگونز چنگا؟ تو اشی پجاہ نیارے؟ اے سردار شامراد سنگھ ایں، اے علاقہ نامی گنڈا یے۔ تو مارا بل، ما اے گرانی توکا وتی زند گوازینتا۔ تو چونین یے؟ من ترا ادا پیسرا ہچبر نیتا۔ منی نام امام بخش ایں، ما باگزے ءَ نشتگاں۔ گڑا تو کوا چی لوٹے؟ ما ادا شکارا اتکگاں، ادا کجا تلگ گیشت مرگ ءَ؟ ادا مرگ کجیں؟ ادا زیم دو مردم دستگیر کو، یکی ءَ گم نام پرویز ایں، یکی ءَ گم نام حیدر ایں۔ دوئیں لوا ترتاں، ترتاں، پدا حالیگیں دستاں شتاں۔ گڑا یہ نبیل منیر کجا مرگ جناں؟ ہر رو یکی کئیت کہ ما لچے پر کتا، ما گونیے پر کتا۔ اشاں گڑا ما دیریگیں کسو آورتگاں۔ آ ٹیما ما چگلے چگل داتا، گونی مرگی آورتگ، گو ہنی آوڑے مرگ نی، دروگ بنداں۔ ما گڑا وتی تر تابا کناں، ہر بار چاراں بلکہ چیزے دست کپ۔ تو اثر تر تاب مکن، گرم ایں۔ تو تیرا مارا دے، مرگا لوگا دست گر۔ پو، شمارا تیر گون نے کواچ کرگا نابوداں؟ بلے، مارا تیر گون، مئے تیر تی قرباناں۔ بلے مئے تیر ہما پولادیں تیراں، دیر جنیں۔ ہما رستری گو، گرکی گو، بادبرمشی۔ سردار تو انچو رپٹگا دم نہ برے۔ واجہ بل کرونی گرم ایں، مئے سفر پہ دیر ایں۔ ہاں، سر من جوڑا۔ تو ہر مردم دیما سردار بے عزت کنانے۔ تو سردار حقاں گوجے نہ بیتے۔ انچو واٹ زیرگا ما وتی سائیکل اڑ بکتیں شترا۔ تو پہا منی سائیکل وا۔ من چیا سائیکل تئی وا؟ انا، منی پتا وارتا اے سائیکل۔ اے سائیکل تئی ہر بدلیں وا۔ شر نہ ات ئے، شوکیں 125 ء گون ء شوم بیت ئے پہ بوتلے واٹا دا۔ سردار آ روچی گوشت شمے سائیکل ء من راہ دیاں۔ نی روپی ء سائیکل ء اے شپانک ء باریں کجا بہا کتہ؟ سردار شریں مردمے، سائیکل ء کاری۔ اے کلنڈا مئے پہنات پچ کتگ انچو دکہ دئیگا۔ اشی ء بہا کنیں دگہ نوکیں نی زیریں نا۔ اے منی سورگواسی ئیں بلک ء آکری نشانی انت۔ اوہو، تئی بلک ء دگہ شریں چیز نیست ء ہمے رالی تئی سرا موشتا تو گلے۔ بلے، چونایا منی بلو ڈڈیں جنینے بیتا، منا گونی ء نگرہی دا، ما درو ہمے شومی ء واٹ کتاں وارتاں۔ شریں، اللہ رحم کو، آئیں گاڑی ء پیداگیں سائیکل لڈیں برنے۔ مرد گو مار نہ برے گو ڈل سرا مئے سائیکل ہرابیں۔ بلے، بیا لڈ تی۔ پدا ملنگ رہے گو پدا۔ برا اچی بران گو۔ دے دیکھی دے، دیکھی دے۔ بچہ گاڑی ء ملگی۔ مرد کو تو برزا برو۔ مرد کو مر دیما سوار نکنے گو۔ برش مرش کتا شما؟ ہاو کتا۔ بیا سوار ببین۔ مرد کو وشیں گانے کم آواز دے۔ چونیں چپورتاں اے دوئیں؟ مرد کو بوج، نہ سیر رفتہ، مرد کو بوج، مرد کو، مرد کو بوج، سیر رفتہ، مرد کو۔ اے شر بوج، میں سائیکل آؤ بدا، اے۔ وہ بس سیر رفتہ۔ ہاں، ادھر دکان ہے، یہ کیا نہیں سائیکل؟ کیا، یہ گانا گانا ہی اب نہ ہوشتا شو، ما اے سیر نکو، جہان پوٹ پیشورتا منی، اوہ۔ سیر ما ہوں نکو، بل نی چی کنے۔ خیر، دا نیٹ میٹ کجا ہوارے؟ من بہرنا شریں سنگتی ہے، مردم کمو زر مر لوٹائیں یار۔ نیٹ؟ گورے من چی بہترین سنگتی ہے، مار شریں ورگی ہوں واری نی، تو نیٹ ہوں دا استعمال کن۔ لوگ کائیں؟ لوگ آگے مزانت دار گنا بے، بل مر روگا بازار من کارا۔ اے کولی تر آتے گو سنگتا، منا سنگتے ہا، منا سبارگ وارینی۔ اوفو، دمبو۔ دمے کنے رہے حیدر دکان سائیکل والا گرے۔ او دمبر تو کولی کن لوگا برو آرامی بکن۔ سائیکل مت کراؤں۔ شر۔ تو بلے بہ منی سرا چو مہربان نہ بیتگے، مرچی سک مہربان ئے، چیا چو؟ من ترا دل نہ بی، مرچی من ترا سک تاچیں کلیاں۔ تو لوگ آرام کن، من وا انشاءاللہ کاراں۔ رے، برو۔ جی برو۔ اوئے، درائیں واٹ شے وارتگاں۔ ملنگ، او ملنگ، ملنگ۔ اینچو واٹ، اے ترا کیا داتگاں؟ اے تو درو ایوکا وارتگاں؟ بلے یاد بی وتی باریگاں۔ ہو یار، اے واٹاں تی بہر مان ایں، من بے وپائے نہ، تی بہر من ایر کتا۔ منی بہر ہچ تو مان ایں۔ تی سائیکل من حیدر دکان ءَ چست کو، من سک پلجتاں۔ من بو گومازی ءَ بہا کو۔ اے تن بلک گڑ نشانی بہا کو۔ مانے۔ تو مگری من تئی کرا گستاک بیتگاں، من تی سائیکل بہا کتا، سائیکل و دگہ بازیں۔ تو شر نکتا، من سائیکل بہا کتا۔ تو سائیکل پلجتے من حال دات، من دل من ہر دوست کنے داتگا بہا کتگا۔ شریں، گوستگیں کارانی مجن جاکا۔ بیا وتی بہرا گر۔ ای ملا تئی پتے۔ لانچ بکن بے غیرت، چیا تو مئے چم جالا کتگاں بازار دیما؟ بلے گپ چی ایں من پہ تو جذباتی ئے۔ بمرتینے ہما 44 دیر روچاں، ترا اے رنگا ما مدیستیں ملنگ۔ ناکو تو گپا سنسپنس کنگا ئے۔ تو کلیئر کن بوا گپ چی بیتا؟ بس، ابیز گو ڈاکیا۔ ہر رو ورے ہمے بیکاریں شراباں نوں ترے دزی کنے، نالائک۔ من پہ زاناں اے دنیا ءَ کجام نشئی عزت داتہ کہ مارا دا۔ اے درو مپتیں بہتام انت۔ نی ہمے سمجھاں کہ مرتہ منی چک۔ نی منی تئی پتی چکی خلاص نہ ہمے لوگا۔ یار استاد، آ ٹیبا ما اسکرپٹ ونتگا، منی بہر پروشگ سینی مان ہا، یہ پدا کیا لکھتا؟ ڈاک تو کدی سیریس بے؟ اگاں تو منی ہمدرد بیت نہ کنے گڑا منی ٹپاں واد پہ مکن یار۔ استاد، تو ہر وہدا منا ہمے گپ شگانا جنے، نیت تو بچار گڑا من چی کناں؟ اسٹیٹ چیمپئن شپ کا بھینکر فائنل۔ آج راکیش سانگوان اور ہریانہ کی شان، ہریانہ کا شیر، ہریانہ کی جان سلطان علی خان کے ساتھ۔ چالاک نبی، بیا میں پنگ من وڑا پنگ من وڑا۔ یا اللہ، یا اللہ، رام۔ نا پونے تے نو پوش۔ یہ جنگ ٹیم نو پوش بھی۔ ہاں حوالدار، اے چونیں انت؟ کجا شتاں؟ صاحب، من الئی داغا شتاں۔ اے چونیں شما داغا تو ٹپتگے؟ منا سردار شامراد سنگھ آں۔ شامراد سنگھ چونیں بی؟ شما ادا چی لوٹے؟ مرچی کہ شما سگندکی لوجا کتگا۔ صاحب، تگرد والا ما چار دن پیش بوریں تگرد کپی۔ شما کہ تگرد والا، شما تپنگا چی کنے؟ صاحب، ہاو، اشیا کرانٹی ٹی ما بلکہ ٹی ٹی چیزی میں دیم کپی گو، ما جننے گو، ہمیں واسطہ ما تپنگا ہو گو۔ ہاں، گڑا شر ایں، پہ ما شر تگردے گوپے و تانہ دیم بدیے۔ واجہ سچکانے بی بی۔ ہر وڑی نی بیتی، نی بیتی، بلے شر نی بی بی۔ ہاں جلال، من ترا ہرچی گوشت کہ سردار گنگ سرا ہدا مکن مسئلے چیزے بکپی، سردار تی گنگا چون رکینی؟ مرچی تو دی سردار چال نا۔ شرط مئے کرا ہر رو دروگ بستا کہ من سرا سرکارا 5 لکھ تومن ایر کتا، ترا یک لیویز پجا نے چیا باگی ہے؟ اوفو، جلال تو کدی منی گپانی سرا باور کنے؟ اگاں تو 845 اخباری شوہاز کت کنے، ہمائی توکا منی جنگانی قصہ مانا، گڑا بوانے تو زانے سردار چونیں جنگولی بیتا۔ کلام تی دروگیں قصہ آں برات، ما روگاں نہ لوٹی باگی بیا۔ جلال یار، تو ہنچونی منی گنگا پروشے روے۔ سوچ تی گنگا مارو لچکاری کن شتریں۔ سر بوج میں کہاں کو نہیں کوئی ترسیت بس گئے۔ استاد ملنگ نیاتکا، تو نئیتا مرچی؟ ما مرچی نئیتا، ترا جاگہے گوشاں، ہمودا بیتیں۔ کجا بی؟ میتاپا آکوتے استیں، ہمودا بچار گڑا ہمودا واب بی۔ استاد بی عزتی، منی بی عزتی، وہ ترا مجنائیں۔ استاد ملنگ نیتکا تئی کرا مرچی نیاتکا؟ استاد ملنگ سوبی ات، سامانے زور و پدا نیاتکا۔ اوفو، اے کجا شتا؟ ملنگ تئی وجہا چہ لوگ پریشان، بازار پریشان، ہمساہگ پریشان، تو گوں گلزمین واسطہ کشت نہ کنے، وت و مرت کنے نا۔ چرے زندگی ءَ تئیگا چہ مرگ بہتر انت۔ بچکو، استاد ملنگ مرچی نیاتکا ادا؟ استاد ملنگ شراب اڈہ ءَ بچاری گپت سٹرے جگہ۔ ملنگ، ملنگ، ملنگ بارڈی سیکو ملنگ، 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 تو داروا، ملنگ، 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 ملنگ جان تو منا یلا۔ ایکشن۔ اڑے او جلال، چینکا انعام ایر کرتا سرکار مئے سرا؟ ون سیکنڈ۔ ایکشن۔ من چہ زر کجا کاراں شر نوگل، چوگ و تو ئے، ریشے جتا سیاہیں رنگ۔ ایکشن۔ من پہ تو ہر وہد من ترا شک کنے چیا؟ بس کن نالائق۔ بس کن نالائق۔ یہ ورنا، یہ وہد جلال خان ایش نزانے یہ دمے۔ ایکشن۔ ہمے تی داشتگیں مال واد واجبی۔ ایکشن۔ تو مپتا میں سر باتاں کپتگے۔ من ایکشن۔ کولے تار راتے کو شکاری۔ ایکشن۔ پاپڑ جان، انی نیت کا بار نشہ دیر ہیں۔ یا منٹے، ایس او پیزن سرا عمل کنی۔ کندے چے نہ۔ ایکشن۔ ہاں، یہ ہمیں میرواج نہیں۔ ایکشن۔ ایکشن۔ سردار، تی دلیری حالا ما سہی ہاں، بلے تی سکیں پرانی مو عورتاں ہم۔